بسم اللہ الرحمن الرحیم دال ذال را زا جیم دال خا ذال جیم را خا زا یا را تا زا میم دال کاف ذال فا را میم زا زا میم را فا ذال کاف دال میم زا تا را یا زا خا را جیم ذال خا دال جیم سین شین صاد ضاد طا ظا سین لام شین لام صاد با طا با ضاد الف الف ضاد با طا با صاد لام شین لام سین سین را شین قاف ضاد یا ضا الف الف ضا یا ضاد قاف شین را سین عین غین حمزہ حمزہ غین عین عین زا غین را صاد عین ضاد غین با عین دال تا غین دال دال غین تا دال عین با حمزہ کی چار شکل حمزہ اصلی شکل میں، حمزہ الف کی شکل میں، حمزہ واو کی شکل میں، حمزہ یا کی شکل میں۔ حمزہ کی چار شکل حمزہ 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 حمزہ